ہزار گاڑی رو، گاڑی رو گئے۔ ہاں۔ ہاں۔ ہاں، کجام گرے سلامتی اتکگے ابینگو لوگائے؟ ہاں، گڑا برگا جاگہ ماگہ مرچی۔ اڑے چو مکا بچہ، جمعہ شپ مارن شپ یا کئی کرا راہ دیے۔ ہوٹلی گڑا ما تئی نام ہوٹلی بچہ رواں۔ پیدائش منی 1975 بیتا۔ من بچک شتگاں وانگا۔ من شتگاں گوں ہمے پاڑا، ہمے وانگ، یک دو من یاد کتگاں دلا۔ من ماسٹر گو تو ونت نہ کنے۔ چمانی وجہ چہ تو نہ گندے تو ونت نہ کنے۔ محسوس کو گڑا ما پدا ما ڈاکٹر جان سر کرا اتکگاں ہمدا من ڈیکو آت گوشی تو بلے ونت نہ کنے چاہے۔ تو ریڈیو بزیر، گوش بدار، تو لازمن یک چیزے گندے۔ گڑا ریڈیو تو کم گوشدارن، گوشدارن، من بینجو توار دوست بیتگا۔ ہاں، الحمدللہ لوگائے۔ شکر الحمدللہ بنا حال کا۔ طبیعت وشے۔ شکر مامین کے تربت ہے، من دلا گو من بیان شما کرا بلے آیگ نبی۔ تو من 1994 ءَ پکنک ءَ شتنگوں۔ آئی ءَ بینجو ءَ میڑ گوں پیسرا من نزاں بینجو چی بلے نی مزانا۔ گڑا ایشی ءَ من دست، من دست پر کو چارت۔ آ دکہ وتی کار ءَ کتا چیز کتا، من گو یہ منی سمجھا کے۔ گوشی کس چمپچانی سمجھا نہیں، تئی چون سمجھا کے؟ من گو منی سمجھا کے۔ او من یک تریزت کیا کسانے گنڈکے بینجو ءَ چہ کراچی آورتگوں وتی چکے واسطہ۔ گڑا ما زرت و ایشی ءَ را جناں کو، جناں کو، پدا ما اتکاں استاد شاہجان کرا۔ اے من کرا گونڈکے بینجو است، ما تش تش کے زاناں نی۔ تو چی ایشی بارا؟ گوشی یار من کرا مزنیں بینجوے ہا، بلے آئی ایشی فرق ہے، من ترا یک سبقے دیاں۔ ما رواں پسیلہ جان مان شودا، تو کہ سبق کلیئر کو، کو نہ کو، گڑا بزاں تو نزانے۔ منا یک سبقے دات کہ تی گڑا آ شو تو جان مان ششتی و اتک گدان پر کنگا، گوشی بالکل برابر تی گوں بینجو بی۔ برابر عالم دے، کجا ئے سلامتی، چی گوشگ لوٹے؟ تربت ءَ۔ ان کار نہ، کار فارن کار ءَ وجہ لین نہ، لین جند نہیں، مدام بک کنگ۔ بینجو سرا میں یک انچیں نامے کہ واجہ استاد داد اللہ بلوچی فنکارانی توکا یک جوانیں نامے واجہ۔ اے بینجو شروعات چہ ما سمجھتا کہ منی ہمراہ من نندا ایوکا من کرا کس نہ بی، بلے ہمے سکان سکان دورانا پدا ہمے پروگرام موگرام کو رستگا ہنی گو منی ذریعہ معاش ہمے بنتا۔ گڑا اگاں من مرچی شپ اگر روگ مبی گڑا ما دگہ گاڑی کئی اتک مرچی دگہ زنا۔ بلے پش نگیجے من اچرا، اچ رنگا پش نگیجے کہ من سک چار روچے مت کہ من سک زہیراں کشتا۔ جی فیملی مردم من کوئی کار مکا، تئی کارے نہیں، تئی جند عاجزیں مردمے، تئی گوما نبی۔ حالانکہ منی پت منی گوما انچو ناراض بیتا کہ منی گوما ہور نان نہ وارتا۔ ما وت پت کرا باز گوشتگ، ما گڑا دگہ چی کت کناں؟ گوشی، اے بلا انچیں چیزے مئے پت پیرکا کسا نہ کتا، تو چیا کنی ئے؟ گوشت، ما دگہ تو ہمے بگو چی کت کناں؟ گوشی، تو دگہ تو بلے ہچ کت نہ کنے۔ تو ہچ کت نہ کنے، ہچ مکن، بلے ایشی مکن۔ گوشت، گڑا چو نہ بی۔ نی اگاں ما آبری پتے ہبر بگپتے، خیر پت قبلہ ایں، پتے ہبر لازم گرگ لوٹاں۔ بلے اگاں ما پتے ہبر بگپتے، گڑا مرچی تو ہم ادا نیاتکگتے او من جست پرس نہ کتگا۔ و موبائل ء ما دست سرا چارتگ انت تو یکے من سوج داتا گوشتگ کہ اے بٹن یک ایں، دو ایں، سئے ایں، چار ایں، پنچ ایں۔ ہمے وڑا ما لائن حساب گما، ما آیانی گما رابطہ کنان ہو۔ من پد روگا مرچی لوگا نا، کار نگشتا۔ شما کائے گو؟ منی انچیں وقتے اتکگ کہ من دلگوشی چماں علاج بکن۔ منی یک سنگتے است نی کراچی ءَ شتا زیر علاج ایں۔ نی منی دل ءَ کہ آئی یک شر بہ، گڑا من وتی کوشش کناں ہوں، بلکہ چماں شر بکناں۔ اولی چارگ منی جی من لوٹاں وتی گونڈو ءَ بچاراں و دومی بینجو ءَ۔ و سامان منی گاڑی والا گیشتر سنبھالاں و بینجو گیشتر ما ہر جاگہ چا بہ منی کٹا ہے نہیں۔ دیری سفر تقریباً اے 90 کلومیٹر بی۔ و تقریباً اے سفر ہما 3 گھنٹہ لگی۔